اگر وینا و ویدیو بو خلقه کی گرنگ بیت بو کردا ده قاد گرنگ تره. دیروکا خو دست خو ارشیف بکد کم بکد هر تشتکی گرنگ تر بود. انسان هر چرکه که داد بیشتر خوزی کامیره هوا خوزی او چرکه نچوبه. نزدیکی 36 فیلمت متشون 36 فیلم هر یک 36 وینه بو یعنی جماره که گله آمازن دا تقاوی از بار کم ارشیفه که گله باش مهبت. چاو بدەینە ئەو ملەتێکەوە لە شکەفتەکان دەربەدەر بووینە ئەو دوژمنە بە دڕندانە دێ ئەو گوندانە تەختکا و یەکسای کاونەی هێڵی مەسئلەی قەومی مان و نەمانی کوردە زیاتر نە. پیشمرگه که راست و درست کرده که راست و درست جبونه توا کرد جبونه توا خوش بو خباتا خو جبو ربازا خو تشتکی گلکی گرنگ بو کاک رزگاری زوقه کی گلک نازک هبو همی بواره کی داد بواره فوتوغرافی داد بواره نویسین و ادبیات داد حتی بواره دیکومنت کرنه دا یعنی کاک رزگار ایکش وان پیشمرگا و کادرت گلک زیرک بو گلک تشت وگاوی جیت ماین البیراوی راستی جی بو مرفاسی به شورش گلانه شورش جور دست بکر نش باجرا دست بکر یعنی گوند نابرواری و جور دست بکر پیوندی تو پیز بند گل پیشمرگه دید بالاوی دانه و تصویر دانه و از بیشم اگر کسی که دی یل در دورا مکو من دید با هندی رزگاری خمخوریا ارشیف کرنا چیا و چالاکی و کردستان و وان تشتهایی از مکسی دی ندید راستی. وگاوی جی گلک خدمتت کتن سر اساس وان بیروریا وان محطاتا وان استاسیونت گلک گرین. او کسی کو توانا هبون شیان هبون هکه او شیان فرزگاری بان اد بجم نهان دا ارشیفه که با شورش هبی. از هنگی اندام رخصتنت نهینی بوم ادی کاک زعیم علی دفره بو کاک فؤاد میرانی دفره بو برادر که بو ناوی مجید بیتکاری بو شهید بو رحمه خدا لبید کاک مجید بیتکاری برپرس خطه که رخصتنه بو از خوشی رخصتنه من جدا بو یا جدا بو بس ما هفدو ناست کرد او فیلمت واد گرتن هنگیش راشو سپی بون او فيلمت إينان تسليمي متكرن أتشوم هذاك من أبو حميد عجيل رحمه خدا له برسالة كوفاة كر كاي حميد عجيل هنرمند بو هم رسم جان شت كرن والبر استوديو كابراك عرب الموصل تقولني استوديو الخيام الشارع النجفي من أول فيلم برند في كاي حميدي طبعا كاي حميد هندي دست رنگين وجهه باوريه بو كابرای عرب استوديو بإيجاري رادس تي في كربو إلي ماجي بوما خوش دليفا بو أو فيلمت زعيم علي وكاي فؤاد ميراني وان برد كرن بريكا شهيد مجيد بيتكاري متبرن موصل دف كاي حميد عجيلي وما تشابت كرن دو كوبيا مبخوت هالقرد كوبيا جيم جارة كادي بوافرت كرد بارتكم وينك شوان من ماي
یەک وێنە ڕەش و سپیە منێ مای گەل وان وێنە ئێدیمە دەست پێ کرد پشتی هینگێ وێنێت بارزانیە نەمر شوان پەروەەر هینگێ دەست پێ کرد بۆ هونەرمەندێکی شۆڕژگەێ ڕ ئەو مەگەلە حەژێت کرد وێنێت شوان پەروەری وێنێت شەید لەیلا قاسم و وێنێت مارگرێت جۆرج او استودیو دو که باریا مری پینات هات چونکی امنی همی تبلیغ کردم گفت با یک تصویری که پیشمرگه بیلکت کردی یا غریبین تدفع اینجا جواب من نرم پاش اینجا تصویر دارم خدانی تا جواب نرم بین مراقبه مری بکن تصویر دارم مری بگیرم ئێدیمەت ئەvە بارابتر مە چاپت کردن میسلمەت ئینان ناف قوتابخانەدا مە بەڵافت کردم دزیڤە مەدان هەواڵێت خۆ عند جرا 10 تصویر 20 تصویر دا گرتن هنگی من لامجی نبون عادی بون و ام داینه دو که دا توزیع دا بالاف کن سر حوالت ام کرد شورشت ملکی داره بیل کیش جه کردستان بیل ام لناف چار داگیرکر درنده توف بوینه هەبوونا وێنەی یان ئەرشیفەکە وێنەی و ڤیددیوێ تو وێ شۆڕەشە ساخت هێری شۆڕشەکە زیندی وەختێ تو بۆ خەلکێکی سەر کاغەزێ نوێسینە باستکەی جدایە و تو بێ وێنەیەکە زیندی یەوێ شۆڕشە بدەی پێشچاوێت خەلکێکی gelek girngtir e. Me xwazîl kamîrekê tiştekî dixwast ku hebo bes ew dîmen, ew tablo, ew şax, ew revîna wan insana, çawa gund berdan, çawa gund kaviltkirin. Bi sedeha rîdanê tusa, bi sedeha tabloyê tusa me dîtîn. Gelek tişt me xabin ji destê me çûne. Naxê min da hemî gava min hezûviyanek bo fotoyê hebû. Wênê êkê yan tecrîba êkê ya xul gel şoreşê û pêşmergeyê Barkim sala hefte û nehê bû. Yekî mirovê me pêşmerge bû. Grupekî bûn sê çar kesek bûn pêşmerge bûn ve devera duhokê bûn. Hel Kenedaya. Partîzanekî gelekî serketî bû. Hel va nêzik dewroberê duhokê bû. Carekê birayî got min gotî Yasînî gotiye nan û xwarin û tişta bûn bînin. Hel vêrê em bêjînê zirka nêzîkî ve gavê zîndana duhokê nêzîkî wêre. Hat bû wî gelî. مش قلت باشه داب چم دهوکه چم دهوکه حواله که منه هی کاش صباح گرماوی مروفت وی ببون پنابر ایرانه کامیره که کودک اوت مدگوت فوری یت اکثر وینی وادرد کرد بوفره کرد و چم دهوکه من کامیرش کاش صباحی ورگرد چون که امر مالتای بون مالتای اینگه در وی دهوکه بود من بر ام چون دفوی پشمرگی و مدیتو خارن و تشمه بو برن و وینک من کلاشینکوف و ساجور او گرد او وینه حتی نکه جیمای گلک وینت میچون بس نظام او وینه دف کسی که ما بو پشتی از زفرین و ویرم پیدا کرد او یکمین وینه من گل شورشه و پشمرگتی
چونکه وقت ام گلک گنج بوین هشتا گنجی همی گاوا لذة شورشگیره یعنی زیده فکر ناکد شینا از کاک حمیدی و استودیو پارزم وک بنگه اک بو چاپ کرنا تشتید شورشه و ریخستنه من لست داکر عجلت داکر میگوید که حمیدی امده شانه که ریخستنه الموصل چه کین تو هنده کسابو ما ببینه گوتی باشه که حمید جی برو که گله که آرام و او بدلیا منت کرد اگر نه اوش و مسئله تندو تیجی و تشت وصب چکه دیر بو یعنی احتمالات سیاست جی دیر بو بس زوريت اخست ناف که حمید اکمین پیوندی کابره اکید کت بارتیم خلک شنگاری بو کابره داد کفت رفیق بیکو که حمید بزاند و چه شکایت لید کت که حمیدی كاي حميد بروجي الاستوديو شغلت كرب شغل اوتيلت نبست الموصل الاوتيلت جرن وقت جرن شانتي ويدا اولت کو ما چاپت کردن هندک شوا باش بوید پشمرگی نمابون الدف چونکی یه پشمرگی همین متینا من تهران دف بس اوید دیت شهید لیلا قاسم بون یه شهید مارگریت بون یه بارزان یه نمر بون یه شوان پروری بون او بردوام ما چاپت کردن و متینان دان قطابیا دزیوه قطابیت ریخستینه و حوالت کو فلان او هندک چانته توی دا ما بون گل کاسیت که شوان پروری وقتی که حمیدی دگرن که حمید تحمل نکرد یکسر بیشتر تابشکی بینن به رزگاری نه تین من شقطاب خانه دگرن دهو که راست بن امنا موصل شته باش اوش خلاتی او شاشی امنه کر شوائه که از برم آواتم توی جوره و که حمید تیوه میگوید چی باید چو گویید تشکی و سایه ادیم اکثر گویید وید ام هر دو این کاری بکن گویی منی گویی تا ام گویی مشکلی نیست این کاری کن چونکه اگه ما دام پیدا کرد صبحی وقت ام بیشین کاکیپ ما وگیره دایا ام که وگیره دای نه خلک که دیش دید ولی خلک دام پیدا نکن سرخور بیت هنده خلک بین سیداره دان گناه استوی مایا ام بچیشی من 17 سالی من 16-17 شک واسه گویی ام چی بکن میگویی تو شکش که گمان کت که تو داوی گرتن گویی فلان کس تقول بومن شانه که بومن چکم پیوندی پیکر پشتینگم زانی کابرا رفیقم نزانی از شکاش فیلدم ممکن شکی گلکه باشه تو بر دوام بیجی تحقیق خدا کابرا که هی ناوی افیا من حشک چکیت کرد او جیهاتی دوید ویک چشم بستینت و قفل میکرین یهودی از رفیقم الا استبدم سیداره دانه افتشتا صادصات وید کرین چانتم دامن های جنه و هک گفت ابو چی گفتی رزگار بیشم چه نافناتم بیرم رزگار حواله منه و نیاسم شتر صادم گفت ایدی مگلک لیدان خار سر هاوی منوی هر دکا حتی امشیان سرور راوستین و چه دام پیدانه نکن واریا که مدرسه بون گفتی اولا کاش رزگار کرد گفتی وقتی رزگار کردی پشتینگی ما به زانینوار گرفتن گفتی حمیدی وقتی گفتی حمیدی گرفتی مزانی سر تصویرانه
یعنی اشکنجا پتر مخواری مثلا وینا خور چونکه اگر وینا وک مستمسک وک دکومنت دسته وادا نبان وکی دی تشتکی دی نبود. شبکه شوان از برم وکولینه ساعت 2 شبه از برم و شبه تنی چاوت مفکرن و نبود بن وکولینه و بیشن تا رینه خاره و چاوت تفکن 2 ضابط الویده بون یک کرد بو بادینی تاخت وکیمه یک جی عرب بو مسجله کل سر میزه بو ریکوردرک مدید اصاب پیله کر گوی خواب ده وکیه و بدید شوان پرور ایدی غزال دنگی بلند بود دنگ جمعی دایه اشی معنویات بوم چه بون شوان و امنا موصل واز گوی خود دمه و بوم گله خوش بو گوتی ها وکیه میجویت است نظام چه هات نظامی میجویت نه است نظام و جنه اکا پیز دا شوانی گوتی اویل خلاصی دنیای با چت تشتوی در کت ده هی تو گوی خود ده گوتی اوه تزانی که گوتی نه گوتی اوه پیغمبری و کردایه پیغمبری و کردایه گوتی مالا جوتیاره و هجاره و زنگینه و اجاوه را چو همیا گوتی اگر کاسه تاویت مالاوی دا نبت مالاوه دا نبت یعنی ایمانوه این حساب کن ایمانوه یا کمه گوتی اوه پیغمبری و ایدی جا شدی که اشکنجه و خود دست بکرن گرمه من ازی که 5-6 مها اشکنجه مخوال امنا موصل پشتینگه مینن امنا دوگه پشتینگه برین هی آکر که دوایی که هیچ اعتراف ما نکردن نه انزان چی من لی بکن و او وقتش بچیک بون یعنی 16-17 سالی بون 16-17 سالی تو یعنی حتی بر محکمه ناکرد و چه اعتراف جش من نبرگرد ام بردن بس که حمید جزای سزایش جستان تنظام بیدم نای 200 دینار بون چند بون اینا شیخان و گازی بابایی که گوتی سزایی ویدیه دی غزال دیانه وی غزال غریبی زوره وی جفا بلی غریب ولات غریب یکور غزال پشتیگاه رزگار در کردی اما مالا و عائله و هم هر وقتی عائله که لحاظیم سر که هاتین و چوین و تانه دفمه جواب از گرتم از گرتم سرا رخصتن نهنیت پارتی دموکراتی کردستان و از برما کرکی از برما غرفه ناوی رزگاری دیواری و با غرفه رزگاری بیری پانا بجا چاره نویسم همی هایی که بکره که داشتیم جواب باب در خز بو یاشمت عافیه بدر کرد بو او بشویرم دنیا بغداد و هم حکم بو بس با پیوندت مالا ما خزانه ما وانا هر دیالک مان یعنی حتی جلای جارکان رزگاری وقتی با پیشمرگه خوش امضا کوماته بون ایران وینه بوم دویله بوم هنار بونه با غریب بوم هنار بونه ویری جا تاریخ سرنویسی بو 86 اصلا ما تاریخ میشه بره میگه 76 قلت هجا الدنيا امنا سجن الدهم بينجي فبجمي كيفنا هجا بين وبين تصوير يعني بينامنات بتصوير يعني صبران بيتا پشتی ام هاتین آزاد کردنش هی آکر که از بارتی از 27 روزا معامل مالما هنگل ویرل مالتای بو گندک در وی دو که بونو که بویا تاخه که دو که گره که دو که روزا که سپیده زوبو از خوابم دو برادر هاتن که جمیل علی خان و که عبدالرحمن بیتکاری لیکن گوتی خیره چیه گوتی ام دی بین
چییە؟ گوتی برادرێکێک ئەمنێ بەر بووی سعات 12 شەوێ ناوەیەکای علی بەروەریە ئەمرێ گرتنەتەل سەر مێزە مدیر ئەمنیە دیتی دیتە گرم بە ئەزانم جارە دوێم بگرن خلاص بوونا منینە ئیدی ئەس برم شمالداری خستم ئەس برم گەڤەرکێ ئەو ژینوکەیە بووی تاخێکێ دۆکێ گوند بوو ماڵە هەواڵێکی مەزڤە شارتم پشتینگێ بووم سیارەکینە دێ دەشتێڕە ئەس دەرباز کردم دوی هەیڤا 4 هەشتێ و دوێ ئەز گەلیە بازێگە هەشتم پێشمەرگەی پەیوەندی پێشمەرگەی کرد و ئێدی بووم پێشمەرگە نیاسینا گل کرد، نیاسینا چیا و عرتنیگاریا کردستانه بگشتی بیجم که ماسی هنه جبرکو شورشت کردا یت کو پیوندی هم بو کم کرنا پرک تکنیک کا باش میکانیزم کا باش کم خمیه که بوی راستی ما وای کرد مجال قهرمانیت ملت مجال قهرمانیت کرین گلک قربانیت داین گلک يعني ميدان الشري دا قالك زيرك بونا ميدان الدوكومنت كرني دا بشكل ام خمسار بوينا لأنفالا مزنترين تراجيديا ومقاسات هاتا كرن اگر او مقاسات انفالا تو كونفكي مزنترين سرمایه قومية بس نهات يكرن الشورشا ايلولي شورشا غولاني قالك تشتش دست مچو ديسبلينا ان ريكوبيكيا ريخستنا شورشه ناف شهرا و باجارا دا وش دروي ولاتي جي هنده كيماتي هبوين افتشتا مثلا نهاتينا دوكومنت كرن وك بيويست وك الزمان چه كرن عرتنيگاري جه چيا چالاكي ديتنك يان استراتيجيكا شورش نبو كو بشيوه كي يه برنامه كدي وينه بيت گرتنه و ارشيفك بيت آوا كرنه وش برنده جیوه گاوه ام خدانت ارشیفه که گله که لوازین گله که هجارین نه هندک تشت حالی حاضر پشتی 30 ساله پشتی سر هلدانه هندک تشت پیوستم بومه زور گرنگن بس مخابن ام چین در دور دیگرین از وک کسک وک پیشمرگه وک هنرمندک و من چند جی خوی هم هنری هم ناف شورش دا درباز کری وک پیشمرگه انفال کریک باورم هندک تشتهمون بس ترک خمیه که بود بهمی شیوه ما کم تر خمیه کری الدوكومنت کرنا جیانا خو بروانیا خو راگیریا خو راستی ما بست و بابت سر هندیه خمساری هاتیه کرند ارشیف کرند کامیرک چند گرنگه اگه بری 100 ساله 200 ساله ما شورش هنده تشت ما شورشا کوبا بگیرید فرانسا بگیرید دنیای بگیره لحتی نه شورشت خو دیمنت خو آن فوتوگرافی تشتات این نداره مروف سرسورمانت مینید مروف عجایب گرتین مینید چوا اف تشتوان ارشیف کرینه و جال برهم بریوه انسان کرد اس وقت پیشمرگه اگه بیجم وقت کسک گود وان بویرا وان ریدانا دا درباز بوی ما بو چی ما نبوین یعنی اس بسیارش خود کم اس بسیار شورشت کم بسیار قیاده کردات کم ایدی الپشمرگاتی پتر يعني حزا من يا هنري مزنتر لهات بس چی بو کامیره دسته مدانه بو من کامیره نبو گلک آسان جی نبود تو کامیره پیدا کی تا کامیره جی پیدا کرد آسان نینه تو فیلمی پیدا کی تو فیلمی پیدا کی یا شوی گلک زحمتتر و آستانگتر دوی فیلمی الکیره ده چاپ کی ده شوی جارنا مثلا کامیرت برادرم جوارد گرتن جاره که یا کاک نچیروان احمدی جوارد گرت کامیره که گلکا بچیک بو هر کامیره که دی بدست مکد با من برادر آورد گرتن تراده که من گلک وینه گرتن ایدی نزدیکی 4-5 فیلمه که منت گرتین و دسته مدا من جیکنین از برای کمی بو
شیشتن و چاپکردنێ. هەلومەرجت بزاوە ڕزگاری خازانە تەوا کورد هەلومەرجت gelek ئاستەنگ بوون gelek زەحمەت بوون. تایبەتی پشتی شکستە هەفتێ و پێنجێ ئامراز و تەکنەلۆژیایەکی gelek لاواز بەردەستێ پێشمەرگە و بەردەستێ دام و دەستگای شۆڕەشێ هەبوون. ساڵە 84 من کاک فعات میرانی دیتینگە بەرپرسێ لژنا زاخۆ بوو ئەوان مەفرەزایەک هەبوو سەرپەرشتیا شەهید عەمەرێ لەعلێ خەلکێ زاخۆ بوون چۆن سووریەت هاتن چەک و فیشەک و تشتە وەساتینان ئێدی دەربازبوونا سووریەژی سێگۆشا سنوورێ عێراق ترکی سووریە بوو هەمیژی کەمین بوون مین بوون ئەلغام بوون و yani carna viyatel ribare xabiri da bal hizli da bal Dicle da ba و چند کمینە دابا یعنی سۆر زانی کەمینە تڕێکاتە دەدە چیێتە کەمینی بدەی و دەرباز بی ئەو فیلمەکە فادی بووم گەل عەمەرێ لە عەلێڤڕێکردن ئەوژی نزم ئەو هەواڵێ فیلم هەلگرتین باردکە مێجارە شەهید بوو فیلم ئەو فیلم هەمی چۆن سوتفە کامیرەکە فۆتۆغرافیا gelek normal دەستێ پێشمەرگەی دا بە هەندێک تشت ینی وێنێ شەهیدێکی یان وێرێ بریندارێکی یان هەندێک شوێنێت ژیانە پێشمەرگایەتی هەندێک وێنە بۆ کێشابان جارێکێ کابراایەکیش ترکی هات سنووری دەرباز بۆ هات گوتی ئەس ڕۆژنامەوانم پشتی پێشمەرگەی ڤەکۆلین گەلکری دەرکەت کابرا سیخۆڕە کامیرەکە geleka باش بێ بوو گوتی ئەوە gelek باشە کابرا وەختێکی مە زیندان کرد پشتینگە مە بر سەر سنووری وەکی ترکا گوتی مە سنوورداش کرد مە گوتە جارێکە دی نەزەوری ئەو کامیرە دەمێکی مات دەستێمە داشتی و چارێ هەشتێ و پێنجێ مە gelek فیلمێت باش پێگرتن کامیرەکە باش بوو بۆ وەختی بێژم باردکەم چ کامیرەت هەرە باش بوو کۆمەکە وا وێنایەتمان چونکی ئەو وێنە پشتی هینگە ڕەحمەتی سەیدە نەجمەدین یوسفی بەرپرسێ لەقێ بوو ئەویش gelek حەزا وێنا هەبوو ئەوی برم بۆ مە چاپکردن هەندێکش وا وێنا وەکیت بێژن ڕزگار بوون پشتی ئەمفال و فلانە هەندێک شوایە دەستێمە دەماین و پشتینگی تاسویر و کتێب و تشتێتواژی خەرینانە ماڵەمە بجاو بۆ یا تاسویرە خوشکام گوت وەختێکی گوتی وڵات هەفتێش المەحەلە دیارن گوتی ئەسڕا بووم ئەو تاسویرەتە هەمی مە مێز تەوالێت هەبوو گوتی خڕم بەردانە مێز تەوالێتدا گوتی گوت مە مەجبیر کرد مە ئەوی دیژی فرۆت مێز تەوالێت و گوتی جا تاسویرە چۆنجەکە دڵکیە دەرکەوە وەختێ دیت ئێکی ئەمنێت هاتە مەحەلێ چاکو چات چوونێ هاتن بۆ تەجاوزە ئەغلەبەت و هاتن سەحتکردنەوە ماڵاوێت مرۆڤێت والت سەری دا بجنا من هلو بازاني برای من يد زندانه به كاتا چه هيا هلو دا ببينا ناف بستانه والله دا راب هم هاتشتا كمت بيني كادا خودش إنك كاديرانا ماجي محبته هاري متكر دا بينا ناف جامي هروز شولا ما أباو دوم هاي إينان محادقة كولا كتاب مكرنات طانا كده وناليوني دا مكرنات بالحادقة دا وتصوير ما مستوى التاكاب ويا كافن بو خر من إيكا كرنات بشتاوي دا پشتی هنگه او مستوال نزا چا بو فرود حتی بگاوه چه نزان عینێ وەختی دا چەند دژمنێمە هەوڵ دایەوێ ئەرشیفێش ناو ببات ڕەنگی مە نەهێلیت مە بخۆشیش ترسادا ئێدی شۆڤاتیە ڕژێمێ بووە گرنگی نەدانا مەب ئەرشیفێ بووە سەڵا ماڵال کوردستانێ مەسەن تەفتیشە هاتی بۆ باژێری هەر تشتێکە پەیوەندی شۆڕەشێ و پێشمەرگەی بە وێنەیە پەرتۆکە نامەیە هەمیەت سۆتین یان بن عەردیڤەیەت ڤەشارتین حتا کاسێت بن عەردیڤەیەت ڤەشارتین یەت ڕزین یەت خراپ بووی ما ئەرشیفا me دوو تشتە gelekێش navçoy êk eva me gotî ev tirse
و خەلکێکی خۆب دەستێت خۆش ناو برنەشتر سادا یا دوێل ئەمفاڵە. ساڵا 1983 بوو ئەم کۆمەکە پێشمەرگا سێچارێک خراوێت پێشمەرگەی وی چایەمەتینە داهاتین ئێوار بووە ئەم هاتین وی گریل وی کۆخکی لێرە هێر شاخۆما دەست پێ کرد بۆ سەر وێ ڕەبیە ڕەبیەکە لەشکرێ عێراقێ بوو تیم وێرە تابیەک بوو وێرە نێزیک من نارنجۆکێک هاوێت وێ تابیە و مخۆژێدا پاش و پێشمەرگا ژی نارنجۆکت هاوێتن و هەندەکە ژیل وێرە کلاشینکۆفا گولە بەردان ڕەبیە و هێرش بۆ شوێ دەرێ ژوێرە حتا وێرە پێشمەرگە بوون هێرشتکردن مژی کامیراکە بچێک گەل خۆئینا بوو کامیرا یا کاک نەچیروان ئەحمەدی بوو فلمێک مەکرد بوو بەر گەل کو من ئەوە نارنجۆک هاوێتی و ئێدی متڤەنگا خۆ سۆی خۆ دانا و مدا ساڵێت کامیرە مش باڵخە خۆ دەرێ خست موێنەت گرتن بۆ پێشمەرگا وەختێ هێرشت کرد سەر وێرە و نارنجۆکت هاوێتن و کلاشینکۆفا گولە بەردان ئێدی من وێنە گرت شەهید زیکری هەبوو پسمامەکێمە بوو وێرێ بوو شەهید زیکریش پشت بە ئەس دیتم کو من دەستت خۆ من وێنە گرتیە ئەوی وەسا هەزر کرد من دەستت خۆ ئەنیا خۆ بەناینە گولە پەنیا مکات شەهید زیکری ئەس گرتم و ئەس برم فیڕەخیدا ئەس برم بژی گوتم بەردە تو چت کەی گوتی چ بۆ تڤەنگفکی دەراتە کەت کیراتە بریندار بووم گوتە برینداریە شەس بریندار نەبوومە گوت پا بوو چ بۆ تە دەست خۆ ئەنیا خۆ بەناین بگوتە نەم دەست خۆ ئەنیا خۆ بەنانە من وێنەت گرتن کامیراف من ئەز وێنات گرم gelek torra bol min gotiye evet cihê wênane yani wextê wênaye şerre û dinya xirabbûne û narincokê tên me û şerre dê tu şehîd bî de iktivengekê te şerrê xwe bike wekî zalama min gote te xemahendê nebde ez şerrî jî dikem ez ê wêna jî digirim ev wêne bi rojekê dê gelek giring bin destê xweda kamîre got ez ê vê kamîre havêjim tu dê yê kuştinê sera wê kamîre hilgire min jî gote kamîre êmanete nehavêje ya Kayînê Şîrvan Ehmedî em kamîre kir falxa xweda û em berdewam bûn ser şerrî mixabin ew filme jî wekî gelek filmet miyeddî rêka şîştinê ve bîram naet mev rekir bû Sûriye yan mev rekir bû Îranê bû şîştinê ew filme jî bo min nezivirî wekî gelek filmet miyeddî. Heştê û pêncê karek çêbû em daçîn bû rexê serkirdayetiyê dev Cenabê Serok Barzanî li Lolan bû û daçîn bû mekteb siyasî jî li Kurdistana Rojhilat hevalekî me hebû pêşmerge bû kamîre hebû ez jî bê tiveng bû derçoyê peymangehê bû taze hat bû pêşmerge min gote kay sefer tu dê em bazarekî bikeyin gotî çi em gote kamîra xwedayê min ez tivenga xwe bidem te gelek keyfa hat pêşmerge tiveng gelek tişekê baş e min û wî me tiveng û kamîret xwe pêk bihorîn me tivenga xwe dayê ew jî kamîra xwe da min filmek jî min kir ber heta em geheştîn Kurdistana Rojhilat min girt. Sala heştê û şeşê me mangeşke rizgar kir. Ez û Kak Seîd Bamer şiliqê hat kamîra vîdyoyê vebû got were em pêk ve biçîn heta geheştî ciyaymetîna wara hikûmeta Iraqê zivirî mangeşkê girdive. Bes hindek gund nêzîkî mangeşkê bûn wextê hatîn ew gunde text kirin. Gundek şwa beroşkê wan binê beroşka Seዕdûnî nêzîkî mangeşke ez barkê min yê mezintirîn gundê vê deverê bû. Gund hemî xirab kir. Text kir li gel erdî Kay Seîdî kamîra vîdyoyê vê bû kamîreka fotoyî jî li gel wan bûn her Kay Seîdî bû yan biraderekê dî bû. Em çûn me Kay Seîdî film kir em zivirîn em hatîn êdî bombaran ser wa gunda bû. Gundê dihê ku kevt pala çiyametîna dergeliyekî ye. Bombaran ser bû gela malet pêşmerga lê bûn. Em geheştîn gelî şikeftek bû. Min dît wê şikeftê 4-5 zarokekê tê da. Êdî pirçê wa ew bûye cilket wa bê ser û ber hindeka cilket wa dirayîn hindeka pêxwasin. Min jî du sê wêneyek bû girtin yet fotoyî. Ew wêne min etmayîn.
بری چندێکم وێنەیەک شوان فەیسبووکە بەڵاف کرد مدیتێکی بۆ من نوێسی گوتی تو دزانی ئەوێ بێجامەوی دڕیای و پێخواست وی ڕەخیت ئەو کیە مگوتی نه ئەس نزان مەزام زارۆکن متزانی زارۆکت ماڵا نەزیر ئۆرەینە گوتی ئەو ئەزم گوتنەکە ئەس نەقیبم سێستێرکت منێتینە گوت ئەو ئەزم گوتی ئەو وێنە بۆ من دايما قلت دمت من قلتي بلا بوتافيت بس وقتی من اف تصویر دیتی یعنی باش و باش من هست بکر کو امید وان کودانت نخواش دا جیان چکفتا و جیان جر ستمه که جیان و من روی وقتی من اف تصویر الپروفایلت دیتی گله کیفا من هات و من بسیار دیگ آخواه کر مگوتی اوه تصویر مال باتامه اف کرکه ازم گوته ما کرکتوی کیفا میگلات اما مش پروفایل اینا دارین برنشوشتن و سوپاسیاتات یعنی تا راستی تا جیلا که نی پیگهان که شورش چه بوی الانفالا همي تشتمت شو بس ألبومت من يتويناوت وقتي أو وينت رزقار بوين برايم بواري شياش تنه تشت كوش مالا ما رزقار كرين ألبومت من دفتركا هلبستا و راديوكا بچيك منها بوش مالا ما افتشتا رزقار كرن باش بون بشتينجي من أو فوتو همي من سكانر كرن السويت مقود دا نفوتن خرابنا بن سالا 1987 بو برو پاییز بو تمام رژیما بحثا گور با گور راستی گلک هار ببو گلک هر جهه که کردستان بون با باران و جبرکو شورشی سری خو باشل دا بو یا گلانه تازه علی کیمیایی ببو برپرس کردستانه ادی کشتن و هیرش و دست بکر بون گند خراب کردن و هیرشت کردن گندا از رزگار جهت کو ناف مثلا جهت حکمت هبون جهت لشکر دشمن هبون ام پشتوان دورکتین خلق نچار بو گندت خو بردان ام دویره دا ما دیمنک تابلوه که گلک جدا دید گلک عجیب بو ام چون بچین جیه کی ریک دا من تشتک مدیتش دیر ود ریک دا ریجی وصا گندالک کاشک ریکت ویره راد شد ام چون جایی که گلکی غریب دا یعنی شاخه که گلک غریب دا یعنی به انسان به مروف دروینه مسح کده مزانی مروفه که بس شد کتل ویره من نزانی والله منو رزگاری ما گلک آخفت ما قلت سحكني بيراجنك تني بي خدان مايا هم بيش بيراجنك بي نشت رابي قالك بي چاره ببو چه حاله هبتم چون ام راست چونه لا بيراجنه ما بيراجن رحانا هروري بو رحان بارد كم جيوه هنگه نابينا 85 ساليه بو نويك اول گل بو 5-6 سالي بو هم چون ما بسيار ليكروك برسیار جی کرنجی زور باش هند بیچاره ببو نشیا باش برسوا مبدأ فانوس که دستی دابو بارزینه که پشته بو جهه که یعنی گلک نجه ربارا گلک تایبت بو مجی چانتف منه بو راستی ظرف علاقه کف ما بو من هندک بسکیت و بنیشت و تشته واسا کریبون و بیرام ته تیپکا چسبکا پاراجی او شفاف اوجی بکری بو ته دابو ما بسکیت با اینا درم گفته بسکیت تاب خو مدان نویایی گفت نه بس گفت استهنیمه یعنی آفت خواست تهنی بزرگ من مطارجی نبو مگوت که حسنی مگوت از دچم آوه بو به بیرجنه اینم گوتی ده چاوا اینم گوتی ده ظرفی علاقه بو اینم تشی گلمنه بو هم چین آوه بو بینیم جارک رزگار چو خارجی آف لی گلک دور بو چون کانی اک هبو بلکی نزدیکی 500 متر خوصا دیر بو
آف کر علاقه حتی ساتم آفتیدا نما چونکه علاقه پری و پستریا کد وقت دستم ده همی کن ببود چسب فمبو چسب پیونا والحاصل دو جاره از چوم هر دو جا حتی متیرا بیرجنه آف اینای ما بنظر في كون كرو داوي خود دابر وما آفت كر داوي يعني ما تفيا دلما راحت ببالقلب دلما آرام ببيت دم تشتكي بشين بو بكين حتى اف صحبته واف تاولو واف ديالو قلمه قلوي واف اينا دي نزكي ساعتك احتمالات شو ما تقول خوزي من كاميراك با من بس ويناك ايفي قلت با ایدی هوجای چه نویسینه نبود مرو سر بنویسد يعني حتى تو بيجي تشتج دست ما تشوين ديسا جي فوتوغراف نكيم هاتينا گرتن گلك هاتينا گرتن بس ما كم ترخميك كر جبان السال 2010 ازرق با من هات پروژه من نویسی او پروژه نزدیکی 12 خاله بخواد گرید پروژه من گلک درگاه قطان راستی کسی وقت بیشن برسوک باش نبو بو وی پروژه پشتیگم بریارا خودم گفت از خو او تشته از شمش بیروریت خو تشته دستم داوک هولک تا که کسی تشتهش دستم به تجویدی رو که رزگار بکم دست بکر من دو پرتوک وک بیروری نویسین یعنی دو برگ بناوه جرسی برای چیا پشتیگه جی پروگرامک با رادیو کل سوئد رادیو آشتی استکهلم با دمنزیکی ساله که من چکر او پروگرامه بناوه بیردان که شورش و پشمرگه بو نزیکی 36 خلکام پیشکش کردن دوا 36 خلکا دا نزیکی 100 دمجمیر جاف بکتنه مکردن پشتی سرهلدانا پیروز و آزادیه دوی تشتی هری گرنگ او با که او کسی بجم شورشا ایلونه کری گلک شماش ناف چون هر که فیلمک و چیروکک و داستانه گل مجی خود بن عردی وکر راستی کاره که ام بکین هر چنه بد ام کنگی هر درنگه جی بس چند درنگ جی تو بکی هر باشتره شنده که تو نکی او تشتی مای ام کن بکین لدف خلکه بید ارشیفت هنده کسادا بید دیروکا خو تشين سر ليفا غوري وقبري جي في رابجان از پیشنهاد کم حکومت هریما کردستان سنتر کی دانت بجنه سنتر بیردانکا کردی اگه زاروکه گنجک نزانید بریسیه 40 سالا چوا اف آزادی حیاتیه ده چوا قیمت آوی زانید دیماهی که درگاه که الواپش نیارت ما و برکا کاک آکو ریوبر تورا مدیا روداو و پشتوانیا جناب کاک نشیوان بارزانی هاری کاری با ما هات کرنه که ام وی سنتری وکین اول نزدیکی بجین 40 روزکای پراکتیک سنتر ما دکومنت کردن و ارشیف کردن دیروکا شورش بناو سنتر کوماته کتید کاری دا گلمه دا 3 حواله دیهنه ام 4 حوالین ام بجین وی دمه و 40 روزا دا و 13 جاف پیکتنیت مکرین تشته گله سیر دست مکتیه
یعنی راسته پرتوکت هاتی نویسینه سر دیروکا شورش بیروری هاتنه نویسینه بس باور بکه هندک تشت بدست مکتنت نوا بیروری دا ید و کادر و پیشمرگا که حتی نو که چه پرتوکا دا منه خواندنه تشتی گلک بالکش و سیر دست مروید کوید جبر هنده بدیتنا من اوه ده کاره که گلک گرنگ بید که پاشا روژه دا پشتوانی بید کرنه و ببید دستگاه که رسمی و برفرهتر لی بید همی لایان دیجی بخواه بگیرید مزگین ای شهید رجا مهلات بره خوینات آزادی خلات مزگین ای شهید رجا مهلات بره خوینات آزادی خلات داگیر کرنما شادی بو مهات داگیر کرنما شادی بو مهات کنیو بشکرین داگرتی ولاد داگرتی ولاد